انا اعرف نفسه، اعرف لونه. الله يخليك. استاذنا العزيز يحب الاغاني المباشره، يعني الاغاني اللي تحاكي المشاعر direct. انا تقريبا يعني كاتب لونه، يعني سمعتوا منو اللي ماخذ مكاني، هذه الحب وش طلع خدعه، شو وقت لحقت حبيتي بدلتيني بسرعة. الله. فاكو موضوع انا يعني احس راح تحبه اذا تسمعه. يلا. يقول: على قلبي ومكانك لا تسأليني، غيرك خذوا منك وانا عذريني. الله. على قلبي ومكانك لا تسأليني، غيرك خذوا منك وانا عذريني. السبب انت السبب، اني ترى معذور، انا وياك كنا اثنين كنا طيور، كثرت الزعل حد ما خسرتيني. الله. لا قلت حبيبي وما يصير انساه، ومهما يكون لازم ابقى انا وياه. وياه. ولا فد مرة قلت لك انا ما اريدك، اذيتيني حد ما ضعت من ايدك، شي يفيد احب غيرك هسه جيتيني. كنت اغفر ذنوبك لما تغلطين، وعذرك من وراك وانت ما تدرين. يا ما شفت منك قلت يلا تهون، وعليك اشكال اسمع عالم يقولون، وبعيني شفت بس كذبت عيني. على قلبي ومكانك لا تسأليني. حلو. حلوة، حبيت الكلام. هذا ما نعطي لاحد. هذا ما منطي لحد. نعطيني اياها. هاي الك، وهذا الي الشرف الكبير انه اكيد طبعا. انا اتعامل ويا حتى فؤاد سالم. نشتغل بيها على راحتنا. ان شاء الله، ان شاء الله. كلمات الاغنيات السبعة والحان منو ويا منو تعاملت؟ الملحنين مجدي العلي، طارق الشبلي، يوسف نصار، ابو هاي هي وهو اثنين من دير الزور. حلو. دير لحن مثل العراقي. قريبين. انا مخلي لحنين ايضا. لحنين؟ نعم. حلو. والكلمات؟ الكلمات واحدة درميات تراث تراثيه. سمعت. وواحدة كلمات جهاد النجار بالناصريه. حلو. بس اللحن مالاتي. حلو، تحياتنا لهم. وش وقت ناوي تنزل الالبوم؟ خلي ياخذ وقت. شي هاي رمضان وعاشور. اي. جيد. ان شاء الله. نسمع شيء من الالبوم الجديد، يعني احنا طماعين وعيد البغداديه. ان شاء الله. اي صار استاذ. ممنون لك. انا حاضر ولي جزيل الشرف. المايك وين؟ Thank you.